آرٹسٹے، آ وتی گپاں جاں۔ ما گوں بلوچ خان جمالدینی ءَ دزبندی کنیں کہ آ وتی عکساں کہ ہستاں، آ عکساں پیش بکن۔ تو ہمے گپاں ات بچا۔ بلے سر۔ اصل ءَ اے وڑا کہ ما وتی آرٹ کہ جی، شروع کتگ۔ تو اشانی بارہ گوشاں کاں۔ جی، اے کہ انو شمے دیما اے یک پیٹرن آرٹ اے، ایشی ءَ را ما چونا بلوچی ءَ وڑیں نامے نے کہ گیشتر یورپین علاقہ ہی کار بوتگا۔ ہاں۔ تو انٹرنیٹ ءَ من بہار علی گوہر صاحب، حسین زیب صاحب ءَ کہ ما دیستگاں، تو ما بیگاہ وتی وقت ءَ را ضائع کنگ ءِ بدل ءَ گڑا ما شتاں تیاب ءِ لمب ءَ اے کار کتا، ایک وقت وتی وہد ءَ چہ کمو پائدہ چست کنان کتا۔ تو اے مئے کتگاں نوں مرچی بند۔ ہر یکے ءَ را کیمرہ ءَ گوں ما فوٹو کشتگاں، سوشل میڈیا ءَ یل داتگاں۔ اے چی؟ اے پیٹرن آرٹ ما گڈانی ءَ جوڑ کتگا، اے تقریباً سکیں مزنیں سرفیسے سرا ما جوڑ کتگا گڈانی ءَ تیاب ءِ لمب ءَ۔ مئے جہد اے بوتا کہ بلوچستان ءِ گیشتر تیاب دپاں ما کار بکناں، تاکہ دنیا ءَ را اے ہوں حال برسی کہ مئے کرا چونیں خوبصورتیں تیاب دپ استاں۔ جی۔ ایشی ءَ چہ ٹورزم ءَ را و اے دگہ مئے چینان بلکنا یک سپورٹ فائدگی برسی۔ گڈانی تیاب دپا اے کہ نوں مہلوکات دیما اے چون رمضان ماہ ءِ دہمی روچا ما تیاب دپا جوڑ کتگا۔ تو ڈرون ءِ سرا ما اشی تصویر گپتگاں و اے سوشل میڈیا ءَ چو وتی گوشے کہ اولی دہک رمضان ءِ مسلماناں مراد بہ بات وتی ہما عقیدہ ءِ حوالہ ءَ مردماناں۔ تو ایشی ءَ چہ ابید ما دگہ مختلفیں اے کہ انو دیما ایں، اے یک یونیک نوکتریں آرٹ ءِ یک قسمے کہ ایشی ءَ حسین زیب کنگا ایں۔ پاکستان تہا یک حسین زیب اور دگہ یک آرٹسٹ ہوں کنگا ایں تے، آ بلے پنجاب ءِ سیالکوٹ ءَ غالباً۔ تو ایشی ءَ ایشی کہ دار ءَ سوچن تو تصویر جوڑ کناں۔ جی۔ اے باز خوبصورتیں یک برن آرٹ ہمیش۔ برن آرٹ ہمیش سب۔ جی، اے شمئے مطلب اے مئے عکساں کہ اے ما کہ انو اسکرین ءَ مہلوکات گندگا اے یک چونائی ءَ ما یک جذبہ ءَ بنائینتا، ہمے ٹائم کہ سیلاب ءَ بلوچستان ءَ۔ ہاں۔ تو ما اے جوڑ کتگا، مئے مقصد ایشا کہ اے وتی سیلاب زدگیں براتانی ہیلپ و مدد ءَ بکنے۔ جی۔ چہ آرٹسٹ و انچیں کہ آ حساسیں مردم باں، ہر کسی درد ءَ ماراں، ہر کسی گما گون انگو۔ اے کہ بنائینتا سر، اے ہوں ما چو ایک ما رمضان ءِ روچے ءَ بنائینتگا۔ ما چون پبلک نہ، وتی داتی سوشل میڈیا گروپاں یلہ داتگا کہ رمضان ءَ، کل مسلمان رمضان مراد بات۔ اے دبئی ءِ شیخ ہزائنس محمد ءِ چو ما بنائینتگا، آئی ءِ ہما اظہار یکجہتی ءِ واسطہ کہ ایکسپو نامیں پروگرامے بوگا ہما زمانگا ایز این آرٹسٹ ما اے گوشگ لوٹتگا کہ ما ہوں اے آرٹ ءِ مردماں۔ جی، جی۔ اے یک پیٹرن آرٹ اے، اے مطلب مزنیں سرفیسے سرا جوڑ کتا۔ او اے علاقہ ہم وتی تیاب ءِ دپا۔ اور اے عطا شاد ءِ یک اسکیچ اے، مزنیں سرفیسے ہما جوڑ کتگ، مزنیں سطح اے۔ عطا شاد ءِ پیدائش ءِ روچ، آئی بوتن ءِ روچا۔ تو ما وتی نیمگا چہ آئی ءَ را یک ٹریبیوٹ کتگا کہ ما ایز این آرٹسٹ واجہ عطا شاد مئے قبیلہ ءِ مردمے۔ تو ما آئی ءَ را وتی نیمگا چہ ٹریبیوٹ کتگا و اے آئی ءِ پیدائش ءِ روچا اے عکس ءَ را ما زرین ءِ تیاب دپا پسنی یک خوبصورتیں جاگہے ہستیں۔ جی، جی۔ و اے ہوں زرین ءِ تیاب دپے۔ باز خوبصورت۔ اے انچ بلائیں پیٹرن اے، اے ہوں چو ڈرون ءِ سرا گپتگاں گوں۔ اے مئے سنگتے اتکگا، آ وت ولاگرے، آئی ءَ مارا گوشتگا کہ ایشی جوڑ بکنے، ما اے جوڑ کتا۔ اے ہوں ہمدا زرین ءِ تیاب دپیں، زرین بیچ، ما اے جوڑ کتا، اے پیٹرن آرٹ اے کہ یک نمونہ اے دور ءَ ڈرون ءِ سرا چہ ایشی تصویر زورگ باں۔ اچھا، ڈرون ءِ سرا۔ جی ہو، اے یک ریکارڈ ایشی کہ ما یورپ ءَ چہ بعد اے علاقہ پدا تھرڈ ورلڈ ءَ ما شروع کتا۔ ہاں۔ گلف ءَ خیر بگندے بوتگا۔ اے ناکو فیض محمد فیض ایں کہ بلوچی موسیقی یک مزنیں کوہیں کلاتے نام اے۔ بلوچی موسیقی ءِ نام ءَ تو ہر وہد ءَ بگرے ترا ناکو فیضک ءِ نام دپا لازماً کئیت۔ تو ما آئی ءِ یک اسکیچ آرٹ اے مئے ابتدائی کار بوتگ اتاں، ما شروع کتگ اتاں۔ مارا چہ رند پدا مئے بازیں دگہ شاگرداں ہوں اے کار بندات کتا۔ لہتے گڈانی ءِ آرٹسٹاں آہاں ہوں مارا دیستا، مئے گندگا گوشاں اے کارا حب زرتا، نوں کنگا آں اے کارا۔ و آ دگہ مختلف ایں۔ اے یک اسکلپچر آرٹ اے سر، سینڈ آرٹ اے۔ جی ہو، اسکلپچر ما گوشیں مجسمہ اے، یا ما بلوچی اشی نام ریک ساچ کتگا۔ اے مئے بلوچی ٹریڈیشنل ہما ثقافتی یک سروزے ما جوڑ کتگا، یک ایونٹے ہما ایشی را جوڑ کتا۔ اے برن آرٹ ءِ وجہ بلوچی زبان ءِ کوہیں کلات شاعر منیر مومن صاحب ءِ ما جوڑ کتگا، یک دارا سوچ انت تو تصویر آئی سر ثبت کناں، جوڑ کننت۔ اے حسین زیب صاحب ءِ وتی بنائینتیں کار ایں، ارشاد پرواز صاحب ءِ بر